اگر وہ یو بند چی رہ گا پہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پسی ایمانی پہ روڑا ویا رسول اللہ زی ایمان روڑا کلمے ہوئے بند چی رہا ساتھ دکھا کی اللہ سورت التوبہ کی ویلے ہوئی چی کفر کیم غصقی چی دیندار بکیم خوو چی دیندار اشتی بے دی بند چی ایمان روڑا بے دا پیغمبر صلی اللہ علیہ وسلم سر دا غطا بیداری شروع کلا بے ہوتے زی ہجرت کو پیغمبر صلی اللہ علیہ وسلم بعض ملگرو تو وصیت کو لیتا خیال کوئی بے وہ موقع رالا چی پیغمبر صلی اللہ علیہ وسلم یہ غزالت ہو دا بند چی وسرم لار آ غزال لار گورا رشتین مومن تا یہ اسے تشی دا خلی دا خبری دا خلی دا خبری دیری دی خودی بند چی تا گورا دے پاگا جنگ کی شریک شو چکلے دا جنگ ختم شو پیغمبر صلی اللہ علیہ وسلم تا مومنانو تا دیر غنیمت ملاو شو نو پیغمبر صلی اللہ علیہ وسلم پا صحابہ کرام بانی دا غنیمت تقسیم کو دا برخے بکیم جدا کر ملگرو لاغور کرو خواد دے پیغمبر صلی اللہ علیہ وسلم پاگا کسانو کی مقرر کرو چی دے مسلمانانو سوکی کولا شاعتا ولارو چی سوک پی عملہ ہونے کی نو دے لپورنو خبر چی دن نسکی کی سنکی دیل تو والا آرد روی گوختو ارازہ چراغ ملگرو تیدا والا مال غنیمت تے پکی سامانون دی عرص دی اگوی ماہ دست دی قسم قسمه لکا نبی صلی اللہ علیہ وسلم ویدہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تقسیم کری ستا برخ کے دار رسید دی سادہ مومن سڑے ہو اللہ اکبر گورا دا صدق دا تبیم بزرد کومی نا دینداری دا جب دا دینداری پری دے دا منافقت چی پا کم سڑی کی دا اگر دینداری دا جب نظرت نکوزی کی اگر دا اقبل مال غنیمت رواسو پیغمبر صلی اللہ علیہ وسلم پسی را دے ویا رسول اللہ ما هادا پیغمبر صلی اللہ علیہ وسلم قسمتہ لک دا غما تقسیم کرے ستا برخ دیکھیں ما على هذا تبعتک یا رسول اللہ زخور دید پار ستا ملگرے شوئے نیما چی تو مالا غنیمتون راکے زخور دنیا پار نیم ملگرے شوئے دا سی دی ولیکن تبعتک على ان ارما الى ها هنا زخور دید پار تاسر روانم چی سوک میں پا غشی بانی پا دیزی ہوئی سو دیتا پار رہو تھے مجھے پا دیتا سکو سناشنا ایمان تھی نو چی پا دیجی میں سوک اولی نو مل باشم نو جرت تا بازم پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوتے کہ رشتی نے اللہ بدل ادا خبر پورا کی بیاس وقت تیر شو جنگ ون خطو دے با کیوں ورا گئے کلے چی دا جنگ ختم شو ملگری را جمع کول آغا بندی چی بگی خلق رو چد کرده دا پیغمبر صلی اللہ علیہ وسلم خوالی را اس یا رسول اللہ وی داغا پلانی چی وکا تنوی قد اصابه سهم حیث اشار کم زیده چی گوتنی ولو اقا زیگی غشه لگی دل پیغمبر صلی اللہ علیہ وسلم وی اہو آغا دے اقا بندی چی دے وی نعم یا رسول اللہ آغا دے وی صدق اللہ فصدق اللہ سر رشتی نو جو اللہ مرشتی نیکو شوق دا اللہ سر دا ملاقات دیسی دا جبی خبری نیدی صرف ارمان سمزکی او عمل نشتی دیتا وی رشتی نی مؤمن پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوا آگا دے ہوا آگا دے بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم یو چگا چھولی و ملگرو تاوی داتی تاوکی قبر کی چیک دی داتی تاوکی آگئی تی تاو کڑا پا آگئی کی خود پیغمبر صلی اللہ علیہ وسلم پی جنازے موکڑا او دا مسلم امہ کی ذکر کردی دی چی شہید بانی جنازے کول او نکول دوانا جائیز دی منگ دی مشکات مدرسون کی دا خبر تفصیل ذکر کردی دی اوی پیغمبر صلی اللہ علیہ وسلم بیا کی خود مغید اللہ اکبر او کفن شوی دی پسکی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم بچو گا کی پیغمبر صلی اللہ علیہ وس صحابی وی وی پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا گوختوی ما ووری دوی چی اللہم هذا عبدک یا اللہ دستا بندلی
خرج مهاجرا في سبيلك او ستاپ لارك هجرت كون كوته ده فقتل شهيدا انا شهيد على ذلك او ستاپ لارك شهيد شوه ده وزب يمقوائم ده حديث امام نسائي را ورد صفحه ده ده حديث صرف شوكو رشتينه هو خبر طول ما دي پوروك يعني پیغمبر صلی اللہ علیہ وسلم ولا مال غنیمت ورکو يا رسول الله ما هذا سناشنا ایمان چه سڑه دا منظر ذهن کراو لکنی دا غجور کی يا رسول الله داسه دي قسمته لك ويدا غما تالا در کڑی ستا برخد ما على هذا تبعتو كزخو دي دا پارا نیم را گره ما خو تاسر ملگرتی دي دا پارا خو نو کڑی چه مال بغریمت را کی زه خود دیده پر را گلیم چه سوک می پدی مری کی اولی چیزه مرشم و جنت تلار شی او کشام شو توسته و بلا خبر زکر کم ده فایده ده سره ده تراجم و چه سمر کتابونه دی لکه پای تراجم منع کتابونه چه که ده صحابه کرامو بارکی خبر شوی نومی داو ده پلار نومی داو بیا ده تابعین و بیا ده علماء دیتاوی کتب التراجم پا دی طول کتابونو که چی سمر دی دی سڑی نوم پا گینشت ای نومی نده معلوم نومی نده معلوم قصه معلوم دو خو سڑی نده معلوم اللہ اکبر تا سمای اپیرویلو ما دیر خلق پا دی ازمک گرزی سوکی نپیجنی پاس مانونو گلی معروف اوز دا دوم رگت انسان دوم رگت انسان نده گره نوم ده والو اولن سبا جرائشیو چرد چالے اللہ سرالو ورکینو آقا باب اچھی بیا خپل کم تذکیرہ کئیو کم تصویران او کچرتیو نصیحتیو کو یا کچرت کتابیو لیکو یا کچرتیو اللہ پس پخپلے بیانیو جو منگ داو کرو منگ جو تاجو داو منگ جو اے جو غسر او دا دسر او طول عرصہ ویاد کی اسی دا سمر غٹا واقع ہے تھا قلو دے سڑی ممنے ہیں معلوم معلوم دے چاہتا اللہ تا معلوم بس پورا اللہ تا معلوم دے سوک دے سوک ندے سے بختو سے نبختو اگر اللہ تا پتا اللہ تا اگر سور کرو سے چی دا بختو نما خبر دے پوری کول چی دا اللہ سر دا محبت شوک دا صرف دی سنی چی یعنی پا خلا باندے بلکہ دا با رشتین شوق یا بل پتا بانے مسا علاماتی لکہ یو علامت آگئی دادا وی کم خلق چی اللہ سر دا ملاقات شوق ساتی پا دنیا کی دوی با دا اللہ سر محبت کی دا ہر چار سر دا محبت نزید